ها ته محترمه فوزيه سومرو صاحبه. جي. مون کي هڪڙو لطيفو ياد آيو آ. اڇا. ته هڪ همراهه پاڙي جي هڪ همراهه جو در کڙڪائيندي ان کي چيو. اڇا. ادا، ادا، او ادا، مون کي ڪلاڪ کن لاء پنهنجو گهوڙو ته ڏي. ته گهوڙي واري همراهه چيو، جي. ادا منهنجو گهوڙو گهر ۾ ڪونهي. اوچتو گهر جي اندران گهوڙي جي هينگ ٻڌڻ ۾ آئي ته همراهه گهوڙي جي مالڪ کي چيو، ڪمال ٿو ڪرين، مون سان به ٿو ڪوڙ هڻين ته گهر ۾ گهوڙو ڪونهي، هي اندر باقي پڻهين پيو هينگون ڪري ڇا؟ ته گهوڙي جي مالڪ چيس، ادا، توکي گهوڙي تي اعتبار آ، باقي منهنجي ڳالهه تي نه ٿئي. منان صاحب، اسان کي ته توهان جي ڳالهه تي پورو اعتبار آهي. جيڪڏهن منهنجي ڳالهه تي اعتبار اٿئو ته توهان ٻئي ٻڌو. هي هڪ سوال آ جيڪو ڳوٺ علي شير چانڊيو کان خدا بخش چانڊيو ڪيو آ ته توهان فنڪاره نه هجو ها ته ڀلا ڇا هجو ها؟ پهرين ڳالهه ته فنڪار نه هجان ها ته توهان جي سامهون به نه هجان ها ۽ نه ئي توهان جي آڏو منهنجي آواز هجي ها. هڪڙي عام عورت وانگي گهر جو ڪو ٿانء ٻوهاري ڪيان ها، گهر جا ڪم ڪار ڪيان ها. اوهان بلڪل صحيح فرمايو. نور الهديٰ شاهه جي هن ڳالهه وانگر ته سنڌي عورت جي اڪثر حيثيت چلهه جي مارنگ کان وٺي ٻارن ڄڻڻ جي مشين تائين آهي. فوزيه صاحبه اچو ته هاڻي زمان خاصخيلي جو گيت ٻڌون جنهن جي فرمائش ڪندڙ ساٿي هي آهن. محمود واهه کان غازي خان چانڊيو، ڏاجهيرو موري کان جانب کوسو، محموده موريء کان حاجي خان پرهياڙ، نوح ڇوڙ کان مصري خان مڱريو، ڳوٺ خدا آباد کڏڙو کان فريد علي بلوچ، ڳوٺ مير محمد ڪپري کان ايم شريف ڪپري، محموده موري کان گل شير پرهياڙ، ڳوٺ حاجي خان کان خادم حسين جروار، ڳوٺ عبدالله جروار کان حاجي خان جروار، ڳوٺ محمد جمن انڙ کان محمد خان انڙ، ڳوٺ شير خان پٺاڻ کان ڦوٽو مل، ڳوٺ حاجي خان جروار کان غلام حسين جروار، محموده موريء کان جاڙو ملاح، ڳوٺ عبدالله جروار کان مانجهي مل، چمبڙ کان عمران راجپوت، ڳوٺ کٻڙ پنهور کان غلام شبير پنهور، قمبر ڪوٽ کان محمد خان مغيري، بچل جهلو کان محمد الياس انڙ، ڳوٺ ولي داد مريء کان دادن خان مري، ڳوٺ عبدالله سولنگي کان محبت علي سولنگي، شهر درياء خان مريء کان آفتاب علي سولنگي، ڳوٺ عبدالله سولنگي کان صحبت علي سولنگي. ڪوٽ لالو کان شاهد علي سولنگي، اڇي مسجد کان عبدالعزيز ڇٽو، مٽياري کان عبدالعزيز ميمڻ، قمبر ڪوٽ کان نذير احمد مغيري، ارباب علي سولنگي کان شمن علي عاشق، شاهراهه فيصل ڪراچي کان لکمير پالاري، چوڏهن واٽر کان حيات ڇٽو، ڳوٺ هاشم شاهه کان عاشق انڙ، غالب خبير کان گل حسن سولنگي، ڊگري ڪاليج نصير آباد کان علي گوهر مغيري، ڳوٺ سردار دودو خان نوحاڻي کان غلام نبي نوحاڻي، محمد علي محمد علي نوحاڻي، علي رضا نوحاڻي ۽ علي نواز نوحاڻي. اچو ته پوء زمان خاصخيلي جا هي ٻول ٻڌون، لک.